ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. بۈگۈن چىسلاغا 2022-يىل 12-ئاينىڭ 15-كۈنى. ۋەزىيەت، ھازىر كەلگەن خەۋەر تور بېتىدە، يۇتۇبتا جۇڭگوغا ئۈچىنچى خىل كۆز بىلەن قاراش. تور بېتىنىڭ ماۋزۇسى، قويۇلغان ماۋزۇسى مۇنداق: دەۋزەك ئىشتى باكتېرىيەسى بېيجىڭ شەھىرىنى زەپتە قىلدى. ئەگەر بىز بۇنى يەنە ئايلاندۇرۇپ، ئۆزىمىزنىڭ گېپىگە چۈشۈرۈپ تەرجىمە قىلساق، دەۋزەك ئىشتىنىڭ غالجىر مىكروبى بېيجىڭ شەھىرىنى زەپتە قىلدى. يەنى بېيجىڭ شەھىرىنى ئىشغال قىلدى. بۇ ۋىرۇسقا مۇناسىۋەتلىك جۇڭگونىڭ ھازىرقى ۋەزىيىتى، بېيجىڭ زەپتە قىلىندى، ئىشغال قىلىندى. بۇ ۋەزىيەت، ۋەتەنداش. ئەمدى ھازىر سىلەرگە ئالدىراپ تەييارلاپ كەلگەن بىر پارچە خەۋەر، بىر پارچە لېكسىيە. مۇنداق. تېز خەۋەر. ياۋروپا ئىتتىپاقى پارلامېنتى قارارنامە ماقۇللىدى. شى جىنپىڭنىڭ يۈزى تۆكۈلدى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 15-كۈنى خوڭكوڭ 01 گېزىتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. قارارنامىنىڭ ماۋزۇسى مۇنداق. ياۋروپا ئىتتىپاقى پارلامېنتى قارارنامە ماقۇللاپ، جۇڭگو نامايىشچىلىرىنىڭ، جۇڭگو نامايىشچىلارنىڭ، كەچۈرۈڭلار، نېگىزلىك ھوقۇقىغا خىلاپلىق قىلدى دەپ ئەيىبلىدى. ماۋزۇ ئاستىدا خەۋەر مۇنداق باشلاندى. ياۋروپا ئىتتىپاقى پارلامېنتى قول كۆتۈرۈپ ئاۋاز بېرىش شەكلىدە قارارنامە ماقۇللاپ، جۇڭگو دائىرىلىرىنىڭ پۇقراۋى يۇقۇملۇق ۋىرۇس قامالىغا قارشى تۇرۇش نامايىشى ئېلىپ بېرىلغاندا، نامايىشچىلارنىڭ نېگىزلىك ئەركىنلىكىگە تاجاۋۇز قىلدى ياكى دەخلى-تەرۇز قىلدى دەپ ئەيىبلىدى. ياۋروپا ئىتتىپاقى پارلامېنتى 12-ئاينىڭ 15-كۈنى قارار ماقۇللاپ، جۇڭگو پۇقرالار نامايىشى يۇقۇملۇق ۋىرۇسى قامالىغا قارشى نامايىش ئېلىپ بېرىلغاندا، پۇقرالارنىڭ نېگىزلىك، كەچۈرۈڭلار. كەچۈرۈڭلار، يەنە ئىككى قېتىم ئوقۇۋېتىپتىمەن، كەچۈرۈڭلار، تەرۇز قىلدى دەپ ئەيىبلىدى. ۋە جۇڭگو سۆز ئىبارە ئەركىنلىكىگە، توپلىنىشقا، يىغىلىشقا، ئاخبارات ئەركىنلىكىگە دەخلى-تەرۇز قىلدى. بىز دىققەت قىلىمىز. يەنە مۇنداق كۆرسىتىلدى. زور كۆلەمدە نازارەت قىلىشنى كۈچەيتكەن ئەھۋالغا قارىتا، ياۋروپا ئىتتىپاقى پارلامېنتى جۇڭگو ھۆكۈمىتىنىڭ كىشىلىك ھوقۇققا كاپالەت قىلىشىنى تەلەپ قىلدى. ياۋروپا ئىتتىپاقى پارلامېنتى 11-ئاينىڭ 24-كۈنى، كەچۈرۈڭلار، ئۈرۈمچىدە 10 نەپەر ئۇيغۇرنىڭ ئوتتا كۆيۈپ ۋاپات بولغانلىقىنى، ئوتتا كۆيۈپ ۋاپات بولغانلىقىنى تىلغا ئېلىپ، جۇڭگو تەرەپنىڭ شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا سىستېمىلىق زىيانكەشلىك ئېلىپ بېرىۋاتقانلىقى توغرىسىدا ئەپسۇسلانغانلىقىنى بىلدۈردى. ياۋروپا ئىتتىپاقى پارلامېنتى ئەنگلىيە رادىيو شىركىتى BBCنىڭ بىر نەپەر مۇخبىرىنىڭ شاڭخەيدە مۇخبىرلىق قىلىۋاتقاندا قولغا ئېلىنغانلىقى توغرىسىدا دىققەت قىلىدىغانلىقىنى بىلدۈرۈپ، جۇڭگو ھۆكۈمىتىنىڭ مۇخبىرلارغا توسقۇنلۇق قىلماسلىقىنى، خەلقئارا كۆزەتكۈچى ئەربابلارنىڭ، تەكشۈرگۈچى ئورگانلارنىڭ جۇڭگوغا كىرىشىگە توسقۇنلۇق قىلماسلىقىنى تەلەپ قىلدى. قارارنامىدە ياۋروپا ئىتتىپاقىنىڭ كىشىلىك ھوقۇققا خىلاپلىق قىلغان جىنايىتى بار جۇڭگو ئەمەلدارلىرىغا ئېمبارگو يۈرگۈزۈشىنى مۇراجىئەت قىلىندى ھەمدە ياۋروپا ئىتتىپاقىنىڭ جۇڭگونىڭ چەت ئەللەردىكى ساقچى خىزمەت پونكىت مەسىلىسىدە ھەمكارلىقنى كۈچەيتىشى، جۇڭگو ئەمەلدارلىرى بىلەن ئالاقە سۆھبەت ئۆتكۈزۈلگەندە سۆز ئەركىنلىكىنى ئوتتۇرىغا قويۇشى، بۇ مەسىلىنى ئوتتۇرىغا قويۇشى يۇقىرىقى قارارنامىدە مۇراجىئەت قىلىندى.